امام زین العابدین کے بیٹے عبداللہ کا روزہ ہے۔ سلام علیکم بما صبرتم فنعم بإذن الله وإن الله عليه وآله وسلم وإن خلفائه ملائكة الله وأنصار حتى أدخل وعد الله بقنون الدعوات واعترف لله بالعبود الله عليه وآله والأئمة عليهم السلام یمن کی ذریعے پہ جا وعلى ملة رسول الله عليه وآله